برضو اليوم برنامج ماينكرافت. الو حسين، شلونك؟ وينك؟ انت وينك؟ انا حاجيك من الموقف مال السيارات. هاي ابي. الله، هاي شنو حسين حسين، متأكد؟ يلا جايك حسين. حسين دا تمشي، ما عندك خش، حلوة والله. وين؟ اني هسه يم الموقف مال السيارات. الله لا مكانك. اي، هو دا اعبر يم الموقف مال السيارات. شنو اكو سياج بالموقف مال السيارات؟ سياج، شلون افوت؟ السلام عليكم، وراك من الشباك. ها حجي ابو حسين، يا ابو حسين، زين كتلون انت؟ اي. ابو شلونك؟ يا حياتي. هسه تعال. شلون؟ هسه اجي افتح لك الباب. يلا هسه جايك، يلا انتظرك انا. شلون؟ والله صار حسون الكتروني. تعال فوت حبيبي، تعال. تعال حياتي فوت. اي والله، وين؟ شلونك؟ شلون صرت؟ هلا حبيبي. أنا هلا. زين. شلونك؟ شلون الاهل؟ الحمد لله، تعال تعال تفضل. جايك ويا. راح نفتح مدينة ملاهي هنا يا ابي، تعال تفضل. عاد نجرب لعبة لو يصير زحمة؟ انا معه هذا المقام مكانك، بس تعال قبل ما تجرب لعبة تاكل شيء، اجيب لك شيء تاكله. لا لا، رحم الله من والديك. المطعم والله، اكل شيء. لا، رحم الله والديك، امشي. تفضل تعال. تعال حبيبي. حسوني، متأكد ما اغرق؟ حبيبي يلا، اوه يابا يا ويا. لا غرقت، لا قل لا غرقت. اطلع اطلع، تقدر تطلع. اي والله، شنو هالمكان يغرق؟ تعال تعال على هاي، تعال اشوفك الباقيات. ما تخوف. تعال تعال شوف الافعال. لا لا، ترى انا اخاف. هلا هاي مو تخوف هاي، تعال هاي بسيطة، شو رايك؟ ايه. مستعد؟ يلا. واحد. اثنين. ثلاثة. بوم بوم. ليش ما شايفك؟ بقى انقلبت. وي ايه وي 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 هذا. وين؟ ثلاثة. تعال تعال. شكرا، ايش السالفة عاوزين؟ انا وراك. اخر، تعال هاي، هوب وقف وقف وقف. ها ها ها. خلنا نصعد بهاي. هي انا قاعد اساعدك بهاي بعين كبيرة. يلا تعال، مين صعد؟ حقني جاي اقسام للاطفال. اطفال يصعدون بهاي؟ لا لا، مو هاي، هاي هيك جوا. ايه. تعال الحقني. اسمع لي، اذا غرقت. حسون كتير نصير تحكي. عملت، تعال. ماذا جوخ؟ وأنا دخلت. صارت بفندق. تعال، من علاته ما حلاته من علاته، تعال خلنا. واخيرا حسون كتيراني وصلنا للنهاية. شنو بعد اكو؟ اقول لك هاي بعد اكو، بعد اكو عليه، صعد على شيء؟ لا لا، ادري بعد اكو عليه، بس تعال حبيبي. ليش؟ جيت من هاي بعد عليه. لا، بعد عليه. امشي تعال. حسون كتيراني كذي كذي. حر، كل من حر نفسه، كل من عقله. هاي على شيء؟ لك بويا، هاي شنو هاي؟ اوقف اوقف يا بو، لك كان دا تصعد على شي بلولبية، لك ردت تصعد باللولبية، ما اريد اصعد بهاي. يمه قامت تمطر، امشي خلينا نفلت. لا لا نفلت. وين؟ تعال تصعد باللولبية. ايه. تعال مو هنا، تعال حمر. وين حسون كتلوني؟ من قلت لك، قلت لي اريد اصعد اعلى. من كتلوني وينك؟ غير فوق. بش هاي وياها نفس الشي، نفس الدرج. ما ادري حياتي ايه. لك حسين كتلوني العصيد. يا اخي ارفع نفسك شوية. ما اقدر. اقمز يا اخي. تعال ندخل بالنفق، يلا تعال. يا يما يا يما جينا بالنفق، دخلنا بالنفق. يابا يا اخي لزقت الطين. لك حسون اخلقت. لك انا عصيت. لك حسون كتلوني. لك عصيت. لك حسرت. طيب وينك حسون كتلوني؟ انت وراي؟ لك عنكبوت. لك كيف؟ وينك كان عبود؟ كان عبود. ايوه الكلب الحقير النذل. وينك؟ انا يا يا ما لك فلا تعال حسون كتلوني. تعال تعال للعالمية انهم بيه. يلا امشي. زخلتي. هذه. تبللت. اركض اركض. إذا تدخل سريع يكفي. سبقتني لك وعن العلم انا دارك السريع. والله هذا بيت. انا فوت هاي؟ لا مو بيت، مو بيت. شنو المضرطي؟ حسيت كتير مطبوع. زومبي كلب حقير. ايوه شنو المرافق؟ شاي الزخمي لك فاضت المجاري. شنو هاي مرافق؟ حسون كتلوني وينك؟ ياتني. كل هاي مو بيوت؟ هذا بيت هذا. مو اكو بيت واكو مكانات. يمو هذا سجن، هذا بس سجن. هذا سجن. تعال حي. حسون كتلوني خليك. وينك حسون؟ هذا جني بنفسجية تتبع علي طلع عيونك من مكانه. حسون كتلوني ممكن هذا بيت. ايوه هذا بيت. حسون كتلوني. وينك؟ بيت لو مرافق. لا بيت. فوت فوت فوت. فوت حسوني. سد الباب وراك. افتح الباب جوزي. حسون كتلوني وراك انا. طب جميل. اي والله. والله يا كريم يا كريم. يلا خلينا ننام ونعست. والله. يوم الثاني. لك شنو هاي؟ بهذلنا بالمطر. يا اخي قال جني بنفسجي، تعال خليني كتله. اوقف اوقف، وكله خلينا نجيب الرمح من جوا. لا بنفسجي بنفسجي ابن البنفسجي، على ابو كلابه، على ابو كلابه ابن البنفسجي. لك رامي سهام الكلب النذل. لك كان دار مسي هذا اول. مو انت، هذا واحد حاكلهم طلياني. لك. لك جيتك ركض. مزرعة بدون خرفان. هاي انت سويت شن؟ كم مليون؟ تعال تعال خلينا نوصل هاي السيارة، تعال. ذاك اليوم نزلت طلي بنفسجي. باوع حسين كتالوني، يلا مع السلامة، سلمنا على هيد. لا حياتي. سلمنا على هيد. هلا حبيبي، مع السلامة. مع السلامة. كان يا ربي والله تونست وياه، بس أحلى شي بالليل سختها عليني. حسن الكتالوني أزورك كل يومي بالدريفت الماينكرافت بالكلاش. مع السلامة. نختم حلقتنا مع حسون الكتالوني. حسون بيت أبو حسون. يا حياتي. اقطع.